شهرک اولی مقام لایحه پرشکوه ترین است که در اساس معیارهای جهانی عمارت سازی بنیاد میگردد. شهرک اولی مقام واقع است در بوریش کوچه های زکریای رازی، لف تولستوی، گلدست و حمزه حکیم زاده ناحیه اسماعیلی سامانی شهر دوشنبه، یعنی در مرکز شهر. تاج معمار، آفرنده زیبایی در زمینه صفت. آدمو هر جا روان یک دستاویز میبرن، قند قنفیت نبات، مغز مویز میبرن. دستاویز شویرو همش گپی خالی های، یا غشه کرمک های یا غشه شالی های. شویری کمبغلم دستاویزم سبوک های، به وزن قافیه های، به کرتو بروک های. میفورم که شاد باشین، خرسند آباد باشین، ای درد غم دنیا یک عمر آزاد باشین. کار و بارتون 100 باشه، دوستا 100 عدد باشه، با یک خفه زدنتون ای 100 جا مدد باشه. دستی کم نبینین، چشمی نم نبینین، دویم باشین سربلند، سری خم نبینین. خاطرکتون جمع باشه، دیلکتون بیغم باشه، 100 کسا یاردم کنین، جیبکو دم دم باشه. به هر محتاج یار باشین، او را مددگار باشین، هر یک کار افتاده را کشایش کار باشین. میبخشین سخنهای شوخی آمیز مرا، صدقا قبول نمایین ای دستاویز مرا. هر جا رو ظریفی قلم دستش تیزای، در تلیچش کم ترک گپی خوب دستاویزای. مهمان برنامه ناگفته ها انسانی هست که ما رو میخنداند، گاه آنچنان میخنداند که قریب که از خنده میموریم، ولی در پشت این خنده ها گریه های زیاده هست، زیرا هر یک شوخی مضمون دارد، معنا دارد و در پشت این شوخی ها درد من، درد شما، درد تمام مردم نهفته است. درود میگویم بر شما بیننده های عزیز و معرفی میکنم مهمان برنامه ناگفته ها را. قاسم جان ظریفی، بزلگو، شاعری بسیار هم پسندیده و محبوب، مهمانی برنامه ما است. سلام علیکم. علیکم السلام. من درودی همه بیننده ها را به شما میرسونم. سلامت باشین، زنده باشین. سلامی گرم جشن ما را به تماشابینان آینه نگون میرسونیم. سلامت باشید. یک زمان شعرخوانی های شما در شکل همین بزله سرایی و طنز سرایی در اینترنت پخش شد. بله، و برخی ها گفتند که ظریفی در فدراسیون روسیه قرار دارد. راست است؟ راست دیگه فدراسیون روسیه هم روانیم، هم فکر رفتن داریم. در همون چی هم میگم که اگر که پولدار باشی در تکداو نمیشه، به مانند ظریفی رسیارو نمیشه. اگر که به پول باشی در تکداو میشه، تو به مانند ظریفی رسیارو میشه. تو عجب. بوری نرفتید به فدراسیون روسیه؟ نه نرفتیم، پام نمیکشد. چرا؟ من طاقت مثال یک ملت دیگه در مثال بگیم چی کردن ندارم. هرچنده که مشکلی اینه که اگر نرفته باشید پس از کجا میدونید که طاقت مثلا تحقیر نمایندگان دیگر ملت رو ندارید؟ از واسطه اینترنت حاضر در تمام دنیا چی گپی هست خبر میفهمیم. ما حالت مهاجران تاجیک نقض میدونیم، در اونجا چی گپی، چی خیلن، چقدر قدر دارد ملت ما در اونجا، چقدر قدر ندارد. برای میروسیگه برزو جان چندین کسا گفتن که این کسبای رسامی تو، سنگ تراشی تو، جا قیمت بیا میریم، رفتن نتونستم روسیگه. بیننده های عزیز، قاسم جان ظریفی رسام است. در برابر بزلگویی و هجو سرایی باز با کارهای رسامینش نیز مشغول است. و اولا من میخواهم که شما از جوانی ها قصه کنید که چگونه مکتب رو ختم کردید و رفتید برای تحصیل. کجا رفتید برای تحصیل؟ درباره عموما روزگار و زندگی خود قصه کنید ظریفی. من ظریف و قاسم کریمویچ 3 آگوست 1962 در ناحیه مسکو حوزه همدانی تولد شدیم. مکتب میانه به نام سعدی رقم 23 را سال 79 ختم کردیم. با آموزشگاه ریسپوبلیکوی رسامی به نام اولیموف شهر دوشنبه در پایتخت داخل شدیم. در این بین سالهای
80-82 خدمت حربی رو در республикаи Украина дар Хмельницкий област дар қушунҳои мушакҳои хосиятҳои стратегӣ дошта иҷро намудем ва омадем соли 85 омӯзишгоҳро хатм намудем ва ҳамон сол ба Ленинград ки он вақт Ленинград номида мешуд Санкт-Петербург вале ҳозир рафтем ва ба академияи расомии ба номи Репин дохил шудем ва хондани мо дер тӯл накашид дар онҷо аз дуюм курсӣ моро хориҷ кардан аз академия ба ватан омадем. чаро шуморо хориҷ кардан дар дуюм курсӣ? ростӣ дар дуюм курсӣ ҳамун дар вақти дарс ҳамун аудитория як профессор дарс медод моро. номаш чӣ буд профессор? Орешников мехел як. Орешников. мо инҷа вақте ки расомӣ мекунем ба рангҳои гарм рангҳоро баъдан ҳамун тақсим мекунем. сарду гарм. хунук гарм. мо дар ба рангҳои гарм бисёртар кор мекунем, лекин дар ӯ академия онҷо ба рангҳои хунук бояд кор кунӣ. Бара чанд бор гуфта буд, хай мо омӯхта бозам рангҳои гарма истифода бурдам. ва профессор ҳамун дар вақте аз қафо омад ба он тайёқчааш дар пишти ман ҳамин хел заду: эй ти чорножоби таҷик, я сколько раз тебе сказал туда-сюда. Ҳамин гапа гуфтанда тоқат накардам, гашта як муште ба профессор задам, хай афтидам онҷо. рости гап ман тоқати таҳқирро надорам. умуман миллати мо ҳамин хел миллат аст ки надорад тоқати таҳқир. тоҷикро кор фармудан чӣ шуд? мумкин, лекин профессор Орешников ба додгоҳ муроҷиат накард? инҷа ҳамун 6 нафар ҳабашҳое ки ҳамун негрое ки бо мо мехондан ҳамун баёнот ба навиштанд ки аввал профессор ҳамин хел таҳқир кард Зариповро, баъд Зарипов зад. ҳамун баёноти ҳамун бачаҳо ҷони маро харид. вай худашро ҳам хеле кашмакаш дохтанд. гап шунид? дар давраи ҳукумати советӣ вай ҳақ надошт ҳеҷ вақт хел наҷотпарастӣ кунад. ин сулҳи байни миллатҳо бисёр мустаҳкам буд он давр. бале. ба чӣ шуд тақдири профессор Орешников? ман дигар аз онҷо хориҷ шудам, дигар ягон ҳуҷҷатҳоам рости гап нагирифтам. онҷо баъзе бачаҳои хеле омадан ки зудтар ба ватан рав ки вай нацист хеле ҳозирам хай ҳастанд ҳамун наҷотпараст. кори расомиро идома додед? 13 сол муаллимӣ кардем, муаллими мактаби расомӣ. албатта бе кори расомӣ чӣ хел мешавад? мо дар ҳамин таҳхона боз ба кашидани мисол бигирем корҳои эҷодии расомӣ машғулам. албатта ин касабаи асосиям аст. кадом таҳхона? барои ман ҷолиб аст. чӣ гуна таҳхона? масттарин аслан эҷодкорон бояд дар рӯи дунё зиндагӣ бикунанд. шумо дар бораи зерзамину таҳхона мегӯед, яъне замони фаро расидааст ки эҷодкорон бояд ба зери замин бираванд. эҷодкор дар таҳхона ҳам эҷод мекунад, дар болои ошёна ҳам. як чашмае аст ки маҳкам мумкин аз дигар ҷо ҷӯш мезанад. вале он чӣ таҳхона аст ки шумо дар борааш мегӯед? масттарин шоират ман, пасттарин шоират ман, шоири подвалитам, тоҷики тита питам. подвал дар ҳамун наздики бозорчаи дӯстӣ дар як таҳхона қариб 20 сол шуд фаъолият мекунем дар онҷо. ба тарошидани сангҳои мазор машғулем. санги сари гур як бузург гуфтааст ки ҳамин маданияти ҳар миллат аз гӯристонаш сар мешавад. мо барои обод кардани ҳамин оромгоҳҳои ватан машғулем. санги сари гур метарошед? бале. аз ҷинси кадом сангҳо метарошед шумо ин санг? сангҳои мармар ҳаст, сангҳои серамид ҳаст, гранит ҳаст. асосан ҳамин сангҳои қиматтаринаш кадом аст? гранит албатта, санги хора. санги хора. санги хора. ин сахттарин санг. чӣ қадар аст? масалан чанд сум аст санги хорае ки барои сари гур тарошед? аз ҳамун размери ваё масалан 300 сомон, 400 сомон то 1000, 2000 санги хора. аз ғавсию аз чиаш вобастагӣ дорад. баъд аз коркард чӣ қадар вай суханҳо мебиёяд, вай мумкин онҷо ягон манзара, ягон чизе ки мумкин акс қати, сурат қати вай акас мекунанд. мо дар болои санг портрет ҳам кор мекунем. корзоҷон ҳамин одамизод ба ҳар чиз омӯхт мешидаст. ман баръакс вақте қишлоқ меравам, як ҳафтавори ҳамин меистам, хай зиндагӣ онҷа кӯдаки санг дар онҷа хонаводар пазмон мешавам ба ҳамин таҳхона. тасаввур кунед чӣ қадар авроҳо интизори ман дорад, чӣ қадар як коре аст ки
یک عالم دیگر در میرویم. ولی با روح و ارواح با سنگ سر گور سر و کار دارید، اما شعرهای شما خیلی جانبخش، روح نواز، خنده‌دار و بسیار جالبند. و یک چیز رو باید بگویم که در ژانرهای ادبی جهان این ژانر، یعنی ژانر بزلگویی رو همچون اپیگرام میپذیرند، میشناسند. و من میخوام که باز چیزی بخونید. البته از بس که آدمیزاد اعضای طبیعت های، به هر جزء طبیعت هم صورت سیرت های. اعضاهای طبیعت روز یک جا جمع شدن، بسی تیزه از پای غیبت آدم شدن. چی پردمیتی که بود در ته تار دنیا، همشون جمع آمدن خزانده شور و غوغا. حیوانات نباتات، درنده و چرنده به ته تار آمدن خزنده و پرنده. مسئله پر ای حکمت پنده، خواستن که معلوم کنن آدم با کی ماننده. هر یک کدامش خودشه به آدم مانند میکرد، همین خیل مرتبه خودشه و بلند میکرد. یکی چرخی و سیاب بر آمده به میدان، گفت آدم رنگی مهای تا مردنش سرگردان. موج لب دریا گفت آدم مانندی منی، کاری او در این دنیا آمدن و رفتنی. لاله گفت آدمیزاد خودش به این گواهی، روش مانندی من سرخی داغ دلش سیاهی. شرشره کوهی گفت آدم مانندی منی، بیچاره مانندی من یک عمر سرشکنی. برگ درخت گفته که آدم مثل من بده است، تا آمدن خزان کارش لرزیدن بده است. شبنم چشمک زده گفت آدم مانندی منی، مثل من عمرش کوتاه کارش درخشیدن. شیشه گفت آدم چومان در معرکه بالای، بعدی آن که خالی شید پرتفته زیر پای. شم گفت آدم خپدم مانندی من میسوزه، تو که در سینه شب روشنی افروزه. الک گفت ما و آدم پیش دنیا لطهیم، تا خاک منباد شیدن هر دو تای شتهیم. درخت گفته که آدم می سوزه مانندی من، میوه میته تا دمی آمدنی تورزن. پشه گفت آدم چومن می آید زین زین کنون، یک کف دعای کرده پرواز کند به نشان. کو گفت که ما و آدم بسیار مانندی پریم، هر دو ای پشتی دهن دایم شته میخوریم. خرگوش گفت آدمیزاد خواه پادشاه خواه گدای، تای دلش ببینی همش ای ذات مای. روبه گفت ما و آدم هر دو ذات فریبیم، در بابت ایاری دو پوره یک سیبیم. گرگ گفت آدم در گرگی ای مده هم گرگتر ای، گرگ نفس ای آدم ای مده بزرگتر ای. گوسپند گفت آدمیزاد غرق اندرز پنده، نیکی نگه میکنی که با امو گوسپنده. کژدم گفته که آدم به شبهه مثل منه، کارشون هم دیگره دم به دم نش زدنه. شتر گفته که آدم کجی همه بینه، افسوس که مانندی ما کجی خود نبینه. خر گفته که ای آدم روزی سیاهی مهای، وقتی که مست میشوه او کپیای مهای. بز گفت که دیگه نگین که ذاتی بزا پستای، در مبین آدمو ای ذاتی ما هم هستای. کرگس گردن جنبونده گفت چی جای بازارای، در بین آدمیزاد کرگس صفت بسیارای. عقاب گفته که آدم هر چنده که بیبالای، او مثل ما ای پای یک لقمه حلالای. برآمد خوگی جنگل گفت هزار بار شکرانه، آدم در خوگیگری ای مدم میگذرانه. شیطان گفت دوستی ما با آدم مستحکمه، بعضیاش میبینم میگم بچه اتمه. خلاصه هر کدامش به هر طریق میگفتند، هر یک خصلت ما را بسیار عمیق میگفتند. ظریفی گفت ای آدم به 100 چیز مانند بوده است، ای هم تلخ هم شیرین هم تخچ هم غم بوده است. براو براو براو. سید علی ولیزاده شعرهای اوریان زیاد گفته است در موضوع سکس
و این چیزها؟ نه من راستی که در موضوع سکس چیزی ننوشته؟ در موضوع شعرهای کاغذ پیچ نداره؟ در موضوع سکس حاضر همین عضوی از همه ضرور ده عضوی از همه ضرور بدن آدمیزاد ای اعضای عبارت ای فوندامنتو بابم مثل یک عمارت صد عضو خرد کلان داره ای ارگانیزم صد بولت گایکه داره در خود ای مکانیزم هر یک عضو بدن یک کاری در گردن شای وظیفش در این دنیا همین کار کردن شای روز عضوهای تن بین خود جنجال کردن حتی که همدیگر را رنجانده ملال کردن هر یک کدامش میگفت که از همه زور منم بین عضوهای تن از همه ضرور منم پاها گفتند از پشتی ما دارید شما حضور بار زندگی در ماست مایم از همه ضرور دستا گفتند که به ما نیست کشادن بستن به ما از یگان دامه نمیتوانید رستن گوشها گفتند بس که ما دو عضو شنوایم بین عضوهای تن ضرورترین اعضایم بینی گفتند به علم در این عالم رنگین چون به نفس زنده ایم پس منم ضرورترین چشمان گفتند از بس که مایان منبع نوریم در این دنیای روشن ما از همه ضروریم زبان گفت و در بدن واعظ منبر منم در گنجینه هستی بهترین گوهر منم مغز سر گفت به وقار از همه در کار منم بین عضوهای تن یک تا عقلدار منم دل گفته که تا مردن چون ساعت در تیک تیکم از همه ضرور منم یگانه محرکم از همه ضرور منم گفت عضو تناسل نسل آدمیزاد را افزایم به صد اصول گرده ها گفتم بس که ما مسئولین آبیم مایم از همه ضرور ما در این باغ می رابیم خلاصه هر کدامش به هر طریق می گفتن یک خصلت ما را بسیار عمیق می گفتن بناگاه شکم دم به هزار کبر و غرور گفتا چی جای بحث است من هستم از همه زور شما فرمان بردارید من خود فرمان فرمایم شما محکوم شده اید من نچلنک سزایم برای همه شما من منبع غذایم برای همین در بدن ضرورترین اعضایم به من مغز عقلدار گم میکند عقل خود به من زبان گویا گم میکند نقل خود به من این لب خندان نتواند خندیده از دویدن میماند هم مردمک دیده از رهروی میمانند به من پاهای دراز از آهکشی میماند به من این دهن واز به من این چشم شهلا چیزی را نمیبینه از کارکنی میماند هم محرک سینه این گوشای شنوا به من میشوند وزمین از نفس کشی ماند به من بینی فسین به من دستان زیبا نمیخرند پیچ تاب به من اتکز میکنند هر دو مسئولین آب به من نامرد میکنه این دنیا مردینه را به من حتی ایمان هم ترک میکنه سینه را تا وقتی من سیر باشم شمایان میکنید کار وقتی که گوش نماندم همتون شوید بیمار برای همین اولا در خدمت من هستید بعد در خدمت هرموز یا که اهریمن هستید هر دولت یک بدن هست سوحه ها اعضاهایش سوحه ضرورترین هست اقتصاد برایش ای پیدایش دنیا تا وقت حیات بده است همه گپ در سری اقتصادیات بده است اقتصاد که بای باشه سوحه ها کار میکنن رنگای تیرمو را رنگی بهار میکنن عجیب عجیب ظریفی گرامی میخوام درباره خانواده حرف بزنید چند فرزند دارید؟ من ارزو جان صاحب 5 دختر و یک پسر هستم یگانه پسر؟ یگانه پسر البته نگوره، سیاره، ستاره، ماه پاره پنجمشون نیزاره ناموندنی بودم که استاد علی محمد مرادی در محفل گفتن که ظریفی قافیه رو ویران که پسر نمیشود علی محمد مرادی از ناحیه میر سید علی حمدانی شاعری زبردست و ممتاز بی تکرار
در بین فارس زبانان شاعر شهیر و نامدار است و من درود میفرستم از اینجا به علی محمد مرادی. زنده باشین. یعنی گفتم قافیه شکنی کنه. بعد قافیه را شکن، بعد سوریا قاسیمووا موندیم، سوریا موندیم نماشو. بعد سوریا جون، بعد همین وریس تولد شد. شما قاسم هستید؟ بله. شد سوریا قاسیمووا. سوریا قاسیمووا. حتی هم وقتی همون فامیلیاشون هم نوشتن در همون آموزشگاه تیبی سوریا قاسیمووا. این معلم گفت که شوخی نکن دخترک، آخر خیسته روبر سیمش فریاد کرده است، بعد گفت که حقیقتا سوریا قاسیمووا. بعد از سوریا پسر به دنیا بعد پسر به دنیا اومد، هم نامش گذاشتیم وریس. وریس خوشبختانه امسال با دانشگاه صنعت تصویری و دیزاین رایگان داخل شد. ما هم نگارم در همین تخونه 3 سال استاد، آموزشگاه 33 را تمام کرد. سیاره و ستاره 4 سال استادن، کالجی مهندسی و آموزگاری دوشنبه را ختم کردن. از آنجا با پدینستود برای علم عالی با داخل شدن، در آنجا غایبانه خونده استادن. دختر چهارم هم ماهپوره آموزشگاه عاید بانک تمام کرد. و دختر پنجم سوریا قاسیمووا در بخش دومی آموزشگاه طبی همون ناحیه همدانی تحصیل میکند. اما با پسرم تنها موندیم در تخانه. در دوشنبه خانه دارید؟ نه. در همون تخانه زندگی میکنید؟ همونجا اون تخانه رو اجاره گرفتید از کسی؟ همونجا یک برادرم، یک رفیقم، یک دوستم دستش رسید، همونجا را گپ زد که همین گرفتم همین فعالیت کنه، همون گورستان‌های وطن. یعنی اجاره پولی نمیدید؟ نه، من پولی همون برق و آبش رو میدیم. در همون تخانه زندگی میکنید؟ در همین تخانه زیاد از 15 سال شد. جای استقامت ناحیه میر سید علی همدانی است؟ بله، هم یک موبا یک بار میریم. گفتی همون مرکی پدول جای مردونه، 6 طرفش بتونه. سرد نیست هواش؟ خیلی سین سال هم موزه خودش رو نشون داده ایستاده است. باز این وقتی که 15-20 سال در یک تخانه زندگی میکنید که البته نمناکی زیاد است و همین سمنت گوییم، بتون گوییم و هم یک نمود گاز خارج میکند، به سلامتی ضرر دارد البته. لیکن آدم ایجادگار با فرقش نیاید در تخانه مین در بالای آشیانه. یکم بار نمایشگاه عکس هایتون رو دایر کرده اید یا نه؟ نیت هست آرزو جان، نیت هست. اصلا چی میکشید شما در کارهای مصوری، در صنعت تصویری؟ اصلا من با کشیدن منظره های وطن مشغولم، لیکن یک اثر نو آفریده ایستادم درباره همین مرد کاربازار رو نشان دادن، که از روی همون مصوره من حس کرده شود که همین پرابلم کار در ما بینید. در این خصوص شعر ندارید؟ در همه خصوص شعرها هستن. همه چیزا با شعر گفتگی اینه که من حرکت میکنم که باز با رسم، با مقلم. چخیل میگن شنیدن کی بود مانند دیدن. بله. در ما باشد آرزو جان اونقدر بها داده هم نمیتونن به مصوره، چون که سوادی رسمی نداریم. بله. عموما در مکتب میانه هم رسمون دنیا رو نمیگذاریم. من حیران همین یک نویگری داخل کردن در کار، همین چیزها رو ما باید آموزش کنیم. لیوناردو داوینچی کی، میکلانجلو کی، رافائل کی، این رسم‌های روی دنیا کی، رپین سوری کو تماما تصورات نداره، حتی نمیشناسن و یا کیان. حالا که بها دادن مصوره اون سو است. بله. این مصوره رو ما آدمای همون بالا همون آدمای معرفت دار سوال کام نمیتونن. مثلا مصوره های شما رو کسی خریده است باره؟ نه. هیچ کس نخریده است. با کسی نفروخته اید؟ و کسی نمیدوند که در همین تخانه همین خیر رسم هست، همین صورت چی میکند. لیکن از تخانه برآمدن در کار. خوب، ظریفی میخواهم که در فروردین صحبت باز یگان شعری نمکین بخونید، چون درباره تخانه سرد گفتیم. فکر میکنم که بسیار بیننده ها غمگین شدند کمتر
муқаламам дар дастам рассоми зиндакашам чӣ зира ки мебинам ман суратша мекашам барои ман фарқш нест сафеда ё савзина рассом ранги афтовай ҳамаро як мебина сафедира сафедӣ сияҳира сияҳӣ саҳарира саҳарӣ бегаира бегаӣ сурати и дунёра ранги ба ранг мекашам кушодира кушодӣ тангира танг мекашам чеҳраи камбағала ба оҳу дард мекашам сурати марди кора ба ранги зард мекашам симои симчуора бисёр борик мекашам сурати лампичкара бисёр торик мекашам қишлоқа мисли қишлоқ шаҳра чӯ шаҳр мекашам чашмара мисли чашма баҳра чӯ баҳр мекашам одамои хуба хуб бадора бад мекашам паданалата ранги паданалат мекашам тоқа кашам тоқара села кашам селара кашидана кашидан тела кашам телара арақра беарақ бангира кашам бебанг 93% кӯҳ гурӯра кашам бесанг махом мекашам пухтагира пухтагӣ норасира норасӣ сӯхтагира сӯхтагӣ нафси одамизота рӯи минбар мекашам одама дар таи пош монанди хар мекашам ман роста рост мекашам каҷелара каҷела ман ҳуяҳуй мекашам тавелара тавела ризқи одамизота мекашам дар гирезай одамизод ай пасаш як умре дар ситезай майда кашам майдара катта кашам каттара чапалоқа чапалоқ шата кашам шатара расми ҷомаи умра ман рангоранг мекашам ба ҳама рангорангиш кӯтоҳу танг мекашам ман ҷуфта ҷуфт мекашам тоқ мекашам ман тоқа девонара девона соқ мекашам ман соқа ғама чӯ кӯҳ мекашам шодира як сангреза мотама мисли қала хирсандира тиреза калара мисли каду дарун холӣ мекашам ман ба таи кирмака ба ҷои шолӣ мекашам мекашидам ҳаёта ранги сиям тамом шид партрети зиндагӣ ҳамин хел нотамом шид камтарак ранги сияҳ қарз гирам ай замона замонаи хелранга ҷамъ кадай тона тона вау фалсафаи навиштаҳоро бубинед ва ман рости сир накардам мехоҳам ки боз як чиз дигар дар фароварди барнома бихонед он чизе ки мухлисон зиёд дар маҳфилҳо талаб мекунанд худо ай рӯзи азал дунёра ду ним кадай ҳам хубу ҳам гандара ба ҳам антоним кадай дунё чӯ аспи ваҳшӣ ҳеҷ ба одам ром нашид ин нухтакан мутеи қамчину лаҷом нашид тухми некиву бадӣ ҳар касе иҷа киштай мукофотш дар уҷа дар дузахи биҳиштай ай ҳамон давру замон ки қобил ҳобила кушт байни некиву бадӣ ғалаба мекуна мушт шояд ай ҳамин сабаб дунё ду тақсим шидай 6 тарафи икӯзпӯшт пури антоним шидай рӯшанӣ ба торикӣ сафедӣ ба сиёҳӣ рӯз ба муқобили шаб саҳарӣ ба бегоҳӣ ба ҳар су нигаҳ кунӣ антонимай тари қоқ чӣ зира ҳисоб кунӣ антонимай ҷуфту тоқ дунё аҷаб дунёҳай нӯшу нешаш антоним и аҷӯзаи пира пасу пешаш антоним антоним ханҷари рост ба ханҷари каҷела ҳар як дасту по баста ба ҳар дасту по эла ай даври бобои одам зан антоними мардай ай пайдоиши дунё гарм антоними сардай дар ҳама рӯи ҷаҳон гадову бой антоним дар ҳама ҷо зидди дӯзд участкавой антоним дар дунёи зидмаъно антоним хурду калон фасли гул антонимай доим ба фасли хазон ай азал антониман бегона ҳамроҳи хеш антониман ай азал ҳар давлатманду дарвеш ай дасти антонима намондай раҳи гирез дар хона пинҳон мешай дар хона ҳам хову хез
در دنیای کبود پوش انتونیمای صلح و جنگ براغونی ما امروز انتونیمای چشم تنگ سر تو پا انتونیمای این میزبانی مهمون کش صد سپر تیغ داره تیغ پیر جوان کش ای چرخ کجرفتاره ته تارش انتونیم ای کلولای قنغزه کوه غارش انتونیم صد راست چپ بزنی راست چپت انتونیم خب کنی یا گپ زنی خب گپت انتونیم به هر جا قدمونی انتونیم بسیار کم در دنیای درویه انتونیم شادی و غم ای پیدایش دنیا تو این شب تو این روز انتونیم ای اهریمن با برادرش هرموز این دنیا یک دنیای انتونیم جوشک بده است ما خریدار شادی او غم فروشک بده است گرچه دلی ظریفی ای غم پری خونای بیچاره انتونیمی ایوب زاده محزونای رحمتی اکای سفر محمد بله انا خدا بیامرز که میدید خسته آغوش میگرفت میگفت که بیا انتونیمی من بیا که بله چون ظریفی این ظرافت گویی و محزون سفر محمد محزون این شاعری که در بین ما نیست خدا تربتش رو روشن نگه بدارد تخلصش محزون یعنی حزن غم اندوه است واقعا انتونیم یکدیگرند و ما نیز برنامه امروزه رو با انتونیم به انجام میرسونیم چون در ابتدا درود گفتیم انتونیم درود این پدرود است خیر موفق و مسلط باشید همیشه سلامت باشید